عندي دقيقة واحدة عشان الاقي diamond في عالم الكهوف. okay بدأت الدقيقة ولازم الاقي لي diamond باسرع وقت ممكن. زومبي لا تسوي خوي، ممكن يكون شيء غريب بس انا احتاج كهف وانا في عالم الكهوف. يا عمي في وحوش كثير. لا تكفى لا skeleton، ترى اعرف ماضيك بفضحك والله. كهف كهف، طف 30 ثانية، طف 30 ثانية، لازم انزل الى ارتفاع 12 على الاقل، واتوقع اني تقريبا وصلته. 40 ثانية، 40 ثانية، bat ساعدني يا عمي، وصلنا 50 ثانية. لا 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 please يا عمي ابغى diamond، يا عمي ابغى diamond. لا what. اضغطوا على الرابط له في اول تعليق عشان تشوفوني العب 100 يوم في هذا العالم.